یکی نئے گوکا نزیری۔ ہم مورتش کا آپاں، زمستان آپ کوئی ونی۔ ہاں نا، احسان سیرے نے نبارتی۔ لکا زر دے۔ ہاں کاکا۔ ہاں۔ منا ہرا بدے، کم کار ہستیں۔ سلامے بدے، کدی مزن بے تو۔ ننکے تو سیر بکن، چوک بی ترا وا۔ ہر رو ہرا بدے گو، ہرا بدے گو، منی ہر مرچی برتے کہ بیگاری شرے، سمات کشگا۔ بلوے برتا، بری سوگا کجا برتگے۔ ہو، ہاں؟ تیار ادا نہ؟ تو اسے ہر ادا نے، یہ ہر آواز نہ؟ ترا منی گپ باور نہ کن، ترا ہر سرگ باور کن۔ یہ ہر یہ نہ ہپسی۔ یہ دے ہپسوں سر رہا۔ ما والا نزاناں مرچی تو دگڑیں گپ ء، ترا دئیگی نہ تو نامو کنے۔ ہاں، بیا بری گو نا۔ ہر رو بیا ہرا بدے، ہرا بدے، داں پروشتی شما ریلس کنتے، گھر کنتے، ریلس سماتے کشے ما۔ سلام علیکم۔ سلام علیکم۔ سلام۔ کجا ناڈو وشے، برابر ہے، ٹھیک ٹھاک ہے، طبیعت وشے، برابر ہے؟ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ مرچی تو یو کنشتگے، وارث زانا کجے؟ وارث کو منی طبیعت صحیح نہ ہے، ما ٹیلیفون کو انشاءاللہ پیداک ہیں۔ آ بایدوں وارث بے، بغیر وارث ٹیم پاس نہ بی میں۔ رجا کئے، کئے لازم، منی گورا یکی چکر ضرور جنتے ہو۔ ایشی نام ء غیر کم بات ہے، ایشی 100 سال عمر ہے۔ بیا وارث جان، بیا، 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 بیا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشی جوڑ وشے؟ جوڑ وشے، طبیعت وشے۔ بیا اودے نند نا۔ ادا بیا، ادا بیا۔ شر، شر، جاگہ واجہ دست گپتا، ما ہمدا شر ہاں۔ ہاں وارث جان، حالاں بدے، تو گوں من طبیعت سیٹ سیٹ نہ ہے۔ ہاں اڑے، من سک بیمار بیتگاں، ہمشی ڈاکٹر رحیم بخش کرا سچ نے جتا۔ چو کملو گیترکاں۔ ارا وارے بے تپا نہ گپتا، یہ چکر تر چتو تپا گپتا بارے، حالاں دے کرونا نہیں نا۔ کرونا وارثا چی کم راجا؟ شو بے کرونا نگری۔ او منا نگی، تو گندے وتا سسور چ گولڑ کو یہ رہے کہ نگی، من چہ انسانے نیا۔ تو پیری اسٹاپ سر گاڑی سوار تے روگا تے تربت تر کدی تپا گے؟ او برکجان گپا بیل۔ ما تربتا کہ شتا وتی سجیں کار مار گشیں تا و منا گے شدا۔ شدا گے مشتا ریڈیو والا ہی کرا برگری زرتو وا۔ کم کہ شر بباں۔ ما انچو برگر وا، ما ٹیبا ٹیم بگڑتاں۔ سجیں راہا ما شانہ، شانہ، شانہ داں مندا سر بیتاں۔ ہما من تپ یلو نہ دا۔ تو ہرچی گندے روپان ورانا، تو پر گوکی ہے وا، یہ وڑا واتر تپگی۔ ترا کیا گوشتے ریڈی سر برگر واری مکسکا بر چیچیا پر رہا۔ ہمشے، ما زاناں چہ ڈنگی وارتا گوں شلاپا شتا۔ یہ بیمار ہیں۔ نزاناں، ما مکسکی وارتا یا کٹاری۔ مئے ملک برگر والا، ہوٹل والا ہوں ہمشاں۔ من کجا برویں برگری ورگا، تو من بگوا۔ تو کجا شتگے؟ تمپا؟ انا نا، تربتا شتگے نا؟ تربتا بلائیں ریسٹورنٹی پہ بیتا، المکہ، اودا برو کجا پیزا، برگر، چولا، پراٹھا، ہر چیز تر رسی۔ پو، تربتا انچکیں مزنیں ریسٹورنٹی پہ بیتا؟ ما و اچھا صحیح نہیں، ما وسر شتو ریڈیو والا کرا میں مکسکیں برگر وارتگا، ہما ایں طبیعت گرک ایں۔ باریں اودو چطور ایں، فیملی میملی مردم ببا گوں جاگہ ماگہ دے، اگہ نا روڈ سرا بنند بوار۔ او، وارے جاگہ؟ جاگہ تو الگ وتی فیملی ءَ بر گوں، ای الگ وتی فیملی ءَ ببا گوں، آ الگ وتی فیملی ءَ بے گوں۔ پدا اشی صفائی ءَ کشتا وارث۔ روگنا ریش پدا روپی پدا شیشگے کن۔ او بیگاہ نظارہ۔ آخا، برون برزا نند، شیشہ یا کاش، پادم پاد سرا کا سنٹو بی۔ کجا جاگہ؟ شیشہ؟ شیشہ، آ شیشہ انا۔ ای چلیم شیشہ ایر نہیں تا، ڈانی ملک نشتگے؟ نشتگے۔ تو برو ابری المکہ ہوٹلا بچار، اخ۔ بیگا چار سی۔ چا، چار قسم چا، دودھ پتی، ہاں؟ سلیمانی۔ دیگہ باری چی چی ما نامانے نزاناں۔ گڑا مارا روگ لوٹی۔ رہے نا یار روچے انشاءاللہ رہے۔ اچھا، گڑا سک ٹائٹے وا۔ چی نام چی؟ المکہ ریسٹورنٹ، ہاں؟ وہ لازم منا چکری جنگ لوٹی۔ مراد جان، گاڑی تیار کن، دیم آتوار رونے ہمودا۔ ما وسترا شتو ریڈیو والا کرا برگری وارتا ہما تپ نسدی۔ مرد رو ہمودا شیشہ میشہ کشی، چائے وا، بلکہ کچھ کم گہتر بی نا۔ ہچ پریشان مبی وارث، گاڑی تیار، بس شما تیار بہ رہنے ما شما۔ اچھا برکت جان، یہ تربتا کجام جاگہ ہیں؟ اوشتو کہ دگہ چی چی رسی، ایشی سہولتاں بگوش گوں مارا، چیا کہ ما ہم یا روچے رہیں اودا۔ ایشی خوبی، ایشی خوبی سک بازاں، اشتوکا ما یک بلائیں حالے، شرے نا، اشی توکا سالگرہ بھی منائینت کنے چکانی، او بانوری سالونکے دعوت بھی دات کنے۔ شرے نا، اشی توکا باز خوبی مان، بلے ما چی گوشاں ترا؟ شما منا بلے، شما وت برو وزٹ بکنے بچارے۔ المکہ ریسٹورنٹ، تربت کیچ۔ شر برکش، مکمل ایڈریس کجا جاگہ تربت توکا؟ یونیورسٹی ءَ گوزے نا، دیما مین روڈ سریں، المکہ ریسٹورنٹ۔ ایو گاریں جاگے نے؟ ہاں نا، ایو گاریں جاگے۔ الم رونے۔ ہاں، انشاءاللہ۔ انشاءاللہ۔ انشاءاللہ رہنے۔ برکت، تو کہ ہی گپ جتا نا، واللہ منی تپ شو۔ سالونکے ہستے زیرنی رونے مودا۔ ہاں؟ چی گوشے شما رونے نی؟ انی وارث، انی شپے، انشاءاللہ بان صبح رہنے۔ انشاءاللہ۔ شرے نا۔ برکا، چار قسم چاہ تو گوا نا، ما چاریں قسم چاہاں وراں۔ ازگر اے چاریں چاہاں تو یکے ٹیما ورے، آچ ٹیما رے، یا چاہے ٹیسٹا گر شرے نا، شک تو یک جاگہ ورے تی جند ترکی۔ السلام علیکم گلیں چاروکاں، کجا ئے وش وشحال باتے۔ شما دی ہمشی ما المکہ ریسٹورنٹ ایڈورٹائز کو۔ شما لازم بروئے اودا وزٹ بکنے، شما شوقیں شوقیں چیز ملی۔ السلام علیکم گلیں چاروکاں، اللہ شمارا وش جوڑ سلامت بکاں و سلامت باتے و باز وشیں ریسٹورنٹ پچ بیتا المکہ و تربت توکا۔ انشاءاللہ روے ہر ٹیم با ایشی چکرے بجنے، ایشی ورگاں بچکے۔ شریں چکگا چہ پاد نی ایشی تعریفا بکنے۔ انشاءاللہ یہ شریں چیزی۔ او، یہ چاریں قسم چاہاں الم برے۔ پیزا و برگرا الم برے، بیال مکنے۔ بیائے ما شمارا ایشی پورا نام گوشیں گوں۔ المکہ ریسٹورنٹ کیچ تربت۔ الم بروئے وزٹ بکنے۔